السلام عليكم خاوتي، معكم توسكان كالعادة. Renault Dacia العالمية Stepway année 2017. L'équipe هادي جاتنا فيها problème تاع التشاك شاعل وفيها manque تاع tirage. الحمد لله لقينا problème في ال catalyseur، درنا la suppression électronique و mécanique. بتشوفوا معنا ندخلو لكم والله، دوك ندخلو معكم هادي après la suppression. مور ما درنا la suppression شوفو كش ما كاين défaut ات. دير les codes d'erreur très bien ما شاء الله، pas de message de défaut. En plus de ça la sonde منحيه، نتعرف بلي la suppression راهي ما شاء الله، la sonde منحيه pas défaut. نوضوها قدامكم نشوفو. بسم الله ما شاء الله، نص ضربة التشاك ما كاش حاجة ما تشعل في الطابلو، ربي يبارك. L'essentiel خاوتي ولا توسكان الجي رايا، مرحبا بكم، السلام عليكم.